پنهنجي ساهه کان وڌ سنڀالندڙ ماڻهو. پيار جي انهي محبت ۽ انهي درد ۽ انهي وڇوڙن ۾ الائي ته ڪيئن ننڍپڻ جون نينهن ۽ ناتو، واعدا ۽ وچن، هٿ ٻڌي ٻڌيون ڪيل الائي ته ڪيئن چيچ ملائي ڪٽي چئي هليا ويندا آهن. انهي محبت جهڙي مزاج کي الائي ته ڇا ماڻهن سمجهيو آهي. هاڻي ته اهو محبت جهڙو مزاج ماڻهن جي لاء هڪ صرف کيل، مذاق ۽ لالچ جهڙو ٿي چڪو آهي. لڳي ٿو ته گهڻن ماڻهن ته هاڻي ان کي ڪاروبار ٺاهي ڇڏيو آهي. ها ساجد ڀاء آئون اهو ئي. اڄ جڏهن بي قدرائي تي قلم کڻي ويٺم ته دل پنهنجي پياري پرين جون ڪجهه يادگيريون سيڙيون اٿم. بس هن ساهه سان يادن سان سانڍيل بس هن دل سان سيڙيندي اهو ئي ساڳيون گلاب سنگهه راٺوڙ ٿر جي محبوب ماڳ ڳوٺ ڪنڊاري کان هن وقت جي پنجوڙي ۾ ڦاسي ويل آئون ان شڪارين جي ڄار مان هڪ ڪارڙي تتر وانگر آهيان جنهن سان محبت ۽ اکين پنهنجا پاند پاڻ اٽڪايا هيا. وڏي حسن ۽ وڏي کلڻ ۽ وڏي خوشبو ۽ وڏي احساس کان پوء هن سان الائي ته ڪيئن محبت ٿي ۽ اکيون اکين سان مليون بس چپ ائين سمجهه چپ ئي چپ چريا بس ان وقت کان پوء هن کي اهو به چيم يار ڪٿي تون آن ڪٿي مان گلاب سنگهه توسان ڀيٽ منهنجي مان چريو آن يا پاڳل ها پرين! هن پنهنجي ان خوبصورت لفظن ۾ پنهنجي چپن سان، پنهنجي چپن جي ڪپن سان، انهيء مٺي انداز ۽ ڪوئل جهڙي ٻولي سان مون کي سٺي تمام موٽ ڏني هئي. چيائين ته گلاب! ماڻهو پنهنجي اوچ نيچ کي ناهي ڏسندو، صرف دليون سچيون هجن ۽ محبت ۽ اظهار ۽ نڀائڻ وارو ماڻهو هجي. دل امير ۽ فقير غريب کي ناهي ڏسندي. هي دل اهو محل آهي، بادشاهن کي فقير ڪريو ڇڏي ۽ فقيرن کي امير ڪريو ڇڏي. اصل ۾. اصل ۾ مون کي تنهنجي اونچائي ماري ٿي. بس يار، اهي تنهنجا لفظ مون کي اڄ به ياد آهن. پر پوء به. وري به اهو ئي اٿم ڏک. الائي ته ڪيئن پيار جي اڌ راهه ۾ ڇڏي وئين. هن منهنجي هٿڙي مان پنهنجو هٿڙو ڇڏائي الائي ته ڪيئن هليو وئين. ڪا خبر ئي ڪونه پئي. بس پرين. آ بس پرين تنهنجي وڃڻ کان پوء هن وقت جي وڏي ڪاشالن ۽ منٽن جي محبتن کي سيڙي رهيو آهيان. اهي ٿر جون سڀئي واٽون آهن جتي تو پيرڙا پاتا اڄ به انهي واٽن تي وڃي هن هٿن جي آڱرين سان ليڪا ڪڍي تنهنجا نالا لکندو آهيان ۽ وري اهي ساڳيون ٿر ڀٽن ڀر ڏئي جڏهن اهي پيارا پيارا ڌنار ڏسندو آهيان جڏهن اهي مال جا وڙ ڏسندو آهيان تڏهن انهن جي ڇيرن جي آواز سان ئي منهنجا دل به پنهنجا سور پاڻ اڇلائي ڇڏيندي آهي. بس پرين يا مان مجبور هئم يا تون مجبور آهين يا هن ظالم زماني جي اڳيان ته مڃان ٿو ته وقت جا بادشاهه به جهڪي ويندا آهن ۽ پوء به تون هن ظالم زماني جي نظرن جو لڳي ٿو ته نشانو يا هن ظالم زماني جي انهي ريتم انهي ريتن ۽ رسمن جي وجودن ۾ وڪوڙجي ويو آهين. يا ته تو پنهنجا پٽ ڇڏي وڃي ٻيو ديس وسائي يا منهنجيون نظرون هاڻي توکي ڏسڻ به پسند نٿيون ڪن. الائي ته ڇو جڏهن به ان دل کان سوچيندو آهيان غلطي تنهنجي يا منهنجي. منهڙي ڏيکاري بنا ڪيئي سال گذري ويا. مڃان ٿو ته احساس سيڙيندي ڪجهه غلطيون منهنجون به آهن. پر پوء به مان هڪ پل ويهي اهو سوچندو آهيان ته الائي ڇو هن مٿي کي ڌڪ هڻي منهنجي سڪ جو سڳو ۽ سلامتي جي دعا تنهنجي لئي گهرندو آهيان. هن ڪائنات ۽ زندگي ۾ رهندڙ هر پل تنهنجون ئي يادگيريون آهن ۽ هيون ۽ رهنديون. هزارين حسرتيون سڄي هن زندگي جو سفر تو سان گڏ گذارڻ جو واعدا ۽ وچن ڪيا هئا. اهي ساڳي. رات جو پويون پهر تنهنجا قدم ڀري اچڻ، هاڻي صرف اهي ڳالهيون هن دل جي دل جي تسبيح ۾ مڻين جيان پوئي رکيون اٿم. بس هاڻي ته دل وقت تي پنهنجو بند ٽوڙي ڇڏيندي آهي، اکين مان آب ڪري به پوندو آهي. وڏي من ۽ وڏي سچ هن ساهه ۽ محبت اظهار هن ننگري پيار جي ۾ جي پنهنجا ئي درد ڏئي هليا وڃن ته انسان جون اکيون الائي ته ڪيئن اداس ٿي پونديون آهن ۽ اکين ۾ بلڪل ٿڪاوٽ محسوس ٿيندي آهي ۽ پنهنجن جو وڇوڙو هر وقت ساهه کي سوگهو ڪندو رهندو آهي. مڃون ٿا ته درد کي ٻاهر ڪڍڻ سان روح کي راحت ملندي آهي. پر پوء به الائي ته ڇو هي دل پنهنجا سور پاڻ سيڙيندي وڏو احساس ۽ جذبات کي الائي ڪيئن دٻائي ڇڏيندي آهي. بس پرين تنهنجي ان محبت جي مٺاس ۽ ڳالهين جي چس مون کان ڪڏهن به نه وسرندي. هن تنهنجي شرابي اکڙيون ۽ گلابي چپڙن تي منهنجون ڏنل چميون ۽ تنهنجو انداز ۽ نرالو مون کان ڪڏهن به نه وسرندو. اگر پرين منهنجي هن لفظن مان توکي جي ذري لوڻ برابر لهر آئي هجي ته مان توکان معافي وٺندومئين. مڃان ٿو ته هن دل ڪجهه ناهي لکيو، جي لکي ته وڏا احساس آهن ته وڏا جذبات آهن، پر نه هاڻي هن قلم کي اتي ئي بند ڪيان ٿو. وري ڪو وقت، وري ڪا ياد، وري ڪو ٽائيم، وري ڪو اهي ساڳيون ڌنار جڏهن ورندا، جڏهن وري هن ٿر تي اهي وسڪارا مهربان ٿيندا، وري به مان تڏهن ضرور ڪو خط، غزل، نظم هن ڪنواري قلم ۽ هن ڪوري پني تي ضرور لکندم. آئون اهو ئي تنهنجو پنهنجو ساڳيو انهي ئي پراڻي اباڻي ڳوٺ کان ڌار ٿي ويل تنهنجي نيڻن جو ڪٺل ۽ تنهنجي چيچ جي ڇلي وانگر هٿ جو لاٿل ۽ الائي ته ڇو دل احساس سيڙيندي اهو ئي ساڳيو گلاب سنگهه راٺوڙ اهو ئي ساڳيو ڳوٺ ڪنڊارو نالو ته ٻڌو ئي هوندئي اگر جيڪر اهو نالو هاڻي دل تان مٽائي ڇڏيو اٿئي ته اگر وري به جي مهرباني ٿئي ته ننڍپڻ جو نينهن وري جي نڀائڻ جي ڪرين مان تنهنجو انتظار ڪندو رهندم. منهنجي هن جي دل جي دريون ۽ دروازا هر وقت تنهنجي لاء کليل آهن. هي دل جو محل پرين تون ئي تائين يادگيريون ۽ بادشاهه تون ئي آهين پرين ها تون ئي آهين.